یو عالم کا پسٹے چی یا لیڈر دبل غیبت کی دا خدا نا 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 دا دا اصلاح ذریعہ دا خلق و غلط شروع کرے دا کہ دا حکومت اصلاح کی ام پا مجلس عام کی کیا غی کی با دا حکومت سکنی نس ضرورت تے تورش دا خیر پاہے پا طریقہ آگتنگوے چی دا کار سوک شرمون دا خیر کارنا دے پا شریعت کی ٹک تے یوم بد مذہب سڑی وی او تو مسلمانانو تا پدے غرض وی چی دا دی سڑی تا منز دیکھے گئے دا دا عقیدہ و عمل خراب دے دا سپکاوی پا غرض نا دا دی مسلمانانو بچکولو پا غرض نا دا روارا او دا خلق چی کم دا لیڈران او دا عرصو چی گئی نو دا خکارنا پا مجلس غیبت دا چا دا منبر دا پاس خکارنا او نا دا چا نمغشتر لوا دے